وري اميد جاڳي پئي آ. مور کي چوان ته مون کي گهوڙو گاڏي وٺي ڏي. بس هاڻي مور هيڏانهن مالڪ کان پئسا وٺي ڪري گهر سامان موڪليو آ. اهو ئي قرض لاهڻ ۾ ٽي چار مهينا لڳندا مور کي. گهوڙي گاڏي وٺي ڏي. ماڻهو رب سائين ۾ اميد رکيو اچي، نيٺ ته پوري ٿيندي. جيڪڏهن هن وقت تون وٺندين نه ته گهوڙي کي گهران کارائيندين. سواري ته آهي ڪونه، جيڪي کڻي تون پڪي تي ويندين. نيٺ وس ٿيندي، ميلا ٿيندا، مارو قطارون ڪري واپس ايندا. جيڪي ڳوٺ ويران ٿيا آهن نه، اهي آباد ٿيندا. پوء ته سواري سواري هوندي. هونء ته ٽي ڏينهن چڪر ڪٽيندو هوم، پر پوء ته ڏينهن ۾ ٽي ٽي چڪر ڪٽيندس. مالڪ سائين ڪندو ته اهي ڏينهن ضرور ايندا. آمين ثم آمين. خبر ئي نٿي پوي ته رانجهن ۽ پاٽو آخر ڇو نڪري ويا ۽ ويا ڪاڏي؟ رانجهن ۽ پاڏو ويا ته مان به انهن جي پويان تڪڙو نڪري ويس. اهي ويٺا ها. ڪا ته رانجهن ڳالهه ڪئي هوندي نه. مالڪ سائين خير ڪندو توهان پريشان نه ٿيو. ڪاڪو وسايو نظر نه پيو اچي، ڪاڏي ويو آ؟ مور، اهو ڪم جي ڳولا ۾ آهي. ڇا توهان کي اڃا ڪم نه پيو ملي ڇا؟ جيڪڏهن ڪم ملي ها ته اسان هتي نه ويٺا هجون ها. خدا ڪندو ته ڏينهن ٻن ۾ ڪم ملي ويندو. وسايو شهر ۾ ڀڄ ڀڄا ۾ آ، ڊوڙون پيو پائي. مون ڪم جي ڳولا ڪئي آهي، پر چارئي طرف ڏڪار آهي. ٻهراڙي جا ماڻهو جام اچي ڪم تي بيٺا آهن، جيڪي هينئر نڪرڻ جي ڳالهه ئي نٿا ڪن ته پوء ٻيا ماڻهو ڪٿان بيهندا؟ ها يار موڙا، غربت ماڻهن کي وڪوڙي وئي آ. اسان جهڙو حال سڀن جو ٿي ويو آهي. ڏڪار سڃ ڪري ڇڏي آ، ڪک پن هڪ جهڙو ٿي ويو آهي. مور، تون ڀلا صاحب کي چئو ڪم وٺرائي ڏي، بيروزگار ويٺا آهون. ها ڊبو، مان ڪوشش ڪندس. صاحب اڪيلو ٿئي، ان سان ڳالهائي وٺندس. پوء خدا ڪندو ته ڀلائي ٿي ويندي. انشاء الله. مالڪ سائين ڀلائي ضرور ڪندو، ضرور ڪندو، دنيا اميدن تي قائم آ. ڪاڏي؟ نه مان چانهه ڪونه پيئندس، مان تڪڙو آهيان. ٻه ڍڪ پي اينداسين. توهان جي مرضي. اي بڙ. اچي وئين؟ وڏو پنڌ هيو. منهنجي صفا ٿڪائي وڌو آ. هاڻي هن عمر ۾ ايڏا پنڌ ڪندي ٿڪبي ته سهي نه. بيبل، پاڻي جو ڍڪ ته پيار، خشڪي وٺجي وئي آ. توکي لاچار ڪهڙو پيو هو جو ايڏو پنڌ ڪري آيو آهين؟ مجيري چئي پيو ته اسان کي وڏو فائدو پوندو. جي نه وڃان ها نه ته مجيري ڪاوڙجي وڃي ها. هي حڪومت اڄ ڏينهن تائين ڪنهن کي فائدو ڏنو آهي جو اسان کي هاڻي ڏيندي؟ اسان جي قسمت ئي اهڙي آهي. اڌ زندگي بک تي گذري وئي، باقي بچي آهي ڪا، سا به گذري ويندي. بيبل، اسان جي ته عمر گذري وئي. خدا ڪري ته اسان جي اولاد جو ڀلو ٿئي. الله ڪندو، الله ڪندو. الله. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.